واضح کر دینا چاہتا ہوں اس جتھے کے سربراہ کو کہ تمہاری ڈکٹیشن نہیں چلے گی۔ یہ ہاؤس خود فیصلہ کرے گا، الیکشن کرانے ہیں، کب کرانے ہیں، یہ ایوان فیصلہ کرے گا۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ گچین کاری عمران خان ءِ گوشگ ءِ سرا نہ با، گچین کاری ءِ فیصلہ پارلیمنٹ کاں۔ قومی اسمبلی ءَ بل پاس کتگ، پلگاریں گچین کاریانی بنیاد ایر کتگ۔ کسے ءَ اے حق دئیگ نہ بیت کہ آ لٹ ءُ تپنگ ءِ زور ءَ آئین ءَ گوں بغاوت بہ کن، ملک ءِ معیشت ءَ پیسریگیں سرکار ءَ تباہ کتگ۔ میں چاہوں گا کہ آج اس بات کے خلاف اور کل کے واقعات کے خلاف یہ ایوان ایک قرارداد منظور کرے، اس کی بھرپور مذمت کرے اور آئندہ ایسے واقعات کی روک تھام کے لیے کوئی بھی حکومت ہو، اس کو پورا اختیار دے کہ وہ عوام کی جان و مال کی حفاظت کے لیے وہ بھرپور آگے بڑھے۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ من لوٹاں کہ آئین ءِ گوستگیں روچ ءِ ویلانی مذمت ءَ بہ کن، داں دگہ رندے کسے اے رنگیں گامگیج مہ زوری۔ مہلوک ءِ جان ءُ مال ءِ رکینگ سرکار ءِ ذمہ واری۔ بلوچستان اسمبلی ءَ سروزیر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد رد کنگ بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ منظور بوگ ءِ واستہ 13 باسکانی پلہ مرزی اژدری ایں۔ تحریک عدم اعتماد ءِ حق ءَ 11 باسک موجود بوتگ اَنت۔ تحریک عدم اعتماد بلوچستان اسمبلی ءِ باسک ظہور بلیدی ءَ پیش کتگ۔ بلوچستان اسمبلی ءَ سردار یار محمد رند ءُ اسد اللہ بلوچ ءِ نیام ءَ دپ جاکی۔ تحریک عدم اعتماد ایجنڈا ءِ سرا وَ بحث نہ بوتگ، بلے اے ایجنڈا ءِ سرا بحث بوتگ کہ کئے گپ کن، کئے گپ نہ کن ءُ کئے ڈکٹیٹ کن، کئے ڈکٹیٹ نہ کن۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اناگت ءَ تحریک عدم اعتماد ءِ آرگ ءَ گوں مئے جیڑہ گیش بوتگ اَنت۔ تحریک عدم اعتماد جم دئیوکاں گوں رابطہ کناں، تحریک عدم اعتماد ءِ ٹائمنگ رد نہ بوتگ۔ اے جنگ ءُ مڑ ءِ وہد نہ اِنت، صوبہ ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ وہد اِنت۔ جام کمال ءِ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ واستہ پی ڈی ایم ءَ گوں بوتگیں معاہدہ ءِ بیان ءِ بابت ءَ سردار اختر ءَ رد عمل دیان ءَ گوشتگ کہ جام کمال ءَ گوں پی ڈی ایم ءِ پلیٹ فارم ءَ بلوچستان ءِ سرکار بدل کنگ ءِ ہچ گپ نہ بوتگ۔ اے وڑیں ہچ معاہدہ نہ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ پولیس کارندہ ءِ کوش ءِ ذمہ وار عمران خان ایں، پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ وشی ءِ گپے کہ راج سرپد بوتگ کہ عمران خان ءَ انقلاب ءِ نام ءَ انتشار شنگ کتگ۔ عمران خان تیوگیں پاکستان ءَ 20,000 مردم ہم مچ کت نہ کتگ۔ ایسوسی ایشن of electronic media editors and news director ءِ نیمگ ءَ گوستگیں روچ ءَ تحریک انصاف ءِ لانگ مارچ ءِ درگت ءَ ملک ءِ جتائیں شہراں احوالکارانی سر ءَ ارش ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ جب بھی لوگ آتے ہیں، نہ میڈیسن ملتا ہے، نہ ڈاکٹرز ڈیوٹی پہ ہے، اور ہمارے ایم ایس صاحب تو ہفتے میں ایک دن آتے ہیں اور باقی چھ دن جو ہے نا غائب رہتے ہیں۔ مستونگ ءِ یکیں ڈی ایچ کیو اسپتال جیڑہانی بنجل جوڑ بوتگ، درمان ءُ ڈاکٹرانی کمی ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ما علاج ءِ ہاترا چہ دور ءُ دراجیں دمگاں ادا کائیں، بلے آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما پریشان ایں۔ پنجگور ءِ دمگ پروم ءَ یک کشت ءُ کشاری دمگ ءِ پروم ناہ ءِ شرتریں کوالٹی موازاتی ہم مزنیں کساس ءَ بیت۔ ملک ءُ درملکی نہادیاں شریں نہاد ءَ بہا بیت، بلے پروم ءِ جوانیں زمینداری ءِ واستہ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسر اَنت۔ کوہلو ٹو دکی مزن دگ بازیں جاہاں پرشت ءُ پروش اِنت۔ مزن دگ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ مہلوک ءَ پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مزن دگ ءِ سرا سفر کنوکیں مسافر ءُ نادراہ ہم منزل ءَ سر بوگ ءَ بازیں کلاک لگیت۔ اپنی مدت بھی پوری کریں گے انشاءاللہ، اور پاکستان کی عوام کو دن رات محنت کر کے وزیر اعظم شہباز شریف صاحب اس معاشی بدحالی سے نکالیں گے اور الیکشن کا اعلان حکومت اور اتحادی اپنی مرضی سے مقررہ وقت پر کریں گے۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سرکار وتی مدت ءَ سرجم کاں، الیکشن ءِ جار سرکار ءُ اتحادی مقرر وہد ءَ جناں۔ آئی ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف شپ ءُ روچ کار کنگ ءَ اِنت کہ پاکستان ءِ مہلوک ءَ آسراتی دات بہ کاں ءُ پاکستان معاشی بحران ءَ چہ در بئیت۔ یوتھیوں کو شرمندہ نہیں کیا، پاکستانیوں کو نہیں کیا۔ آپ نے سپریم کورٹ آف پاکستان، جس نے آپ کے حقوق کا، آئینی حقوق کا تحفظ کرنا چاہا، اس کو بھی شرمندہ کیا ہے۔ ہم انہیں سیاسی میدان میں شکست دینا چاہتے ہیں، مگر اس بات کا پتہ چلنا چاہیے کہ اصل میں عدالت کا احترام اور توہین کون کرتا ہے۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ کپتان الیکشن ءِ تاریخ ءِ زورگ ءَ اتکگ بوتگ، بلے بے سوبیں جلسہ ءِ سبب ءَ تاریخی داتگ ءُ واتر شتگ۔ آئی ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی کارکنان ءَ، پاکستان ءَ ءُ سپریم کورٹ شرمندہ کتگ۔ عظمیٰ بخاری ءِ ہمراہ پریس کانفرنس کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان زوت ءَ توہین عدالت ءِ سزا رسیت۔ اور ہم ان سب کو انصاف کے کٹہرے میں لے کے کھڑا کریں گے۔ جو انہوں نے کارکنان کے ساتھ کیا ہے، بروٹلی انہوں نے ان کو تشدد کا نشانہ بنایا۔ میں آج پولیس اور انتظامیہ کو بھی کہتا ہوں کہ جو کچھ آپ نے کل کیا ہے، ہمارے سینے کے اوپر درج ہو گیا ہے۔ میں پورے دکھ سے یہ بات کہہ رہا ہوں، آپ نے 7 سال کے بچے کو معاف نہیں کیا، شیل مارا ہے آپ نے۔ آپ کو معلوم ہے تحریک انصاف کا کراؤڈ، اس میں عورتیں، بچے، بزرگ، سب فیملیز شامل ہوتی ہیں۔ سینیٹر اعجاز احمد چوہدری ءَ گوشتگ کہ پولیس ءُ انتظامیہ درقانونی گامگیج زرتگ ءُ ایشاں چہ حساب گرگ بیت، ایشاں انصاف ءِ کٹگرہ ءَ اوشتارینگ باں۔ سینیٹر اعجاز احمد ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ پنچ کارکن شہید بوتگاں ءُ سینکڑوں دزگیر کنگ بوتگاں۔ حقیقی آزادی ءِ تحریک ءَ مئے شہیدانی ہون ہوار اِنت۔ دیکھیں، عمران خان سے میرے کوئی پرسنل تعلقات خراب نہیں ہیں۔ عمران خان سے ہماری پوری جماعت اور سارے یہاں دوستوں کے اختلافات صرف ایک ایجنڈا پہ شروع ہوئے، اور وہ یہ تھے کہ آپ کے دور میں ایک حکومت گئی اور ایک حکومت آئی، اور ایسی حکومت آئی جس کے لیے آج سب باتیں کرتے ہیں۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ گوں عمران خان ءَ منی ذاتی ہچ وڑیں اختلاف نیست آں۔ مئے سرکار ءِ ہلاس ءِ وہد ءَ تحریک عدم اعتماد پیش کنگ بوتگ ءُ ما آئی ءَ گوشتگ کہ تو وتی کرد ءَ ادا بہ کن۔ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش کنگ ءَ پیسر پی ڈی ایم ءَ مئے گل ءَ سدکی داتگ کہ بلوچستان ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ بلوچستان عوامی پارٹی ءِ پلہ مرزی ءَ کنت۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ وتی ٹویٹر اکاؤنٹ ءَ بلوچستان اسمبلی ءِ توکی ندارگ شنگ کتگ اَنت۔ سروزیر ءِ ربالکار ءَ وتی ٹویٹ ءَ نبشتگ کتگ کہ تحریک عدم اعتماد جم کنوک تنیگت ءَ صوبائی اسمبلی ءَ سر نہ بوتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ اجلاس ءِ وہد ءُ پاس 10 بج بوتگ ءُ داں 2 بج ءَ کس سر نہ بوتگ۔ الیکشن ایکٹ 2017 ءِ ترمیمی بل قومی اسمبلی ءَ منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی دیوان ءَ الیکٹرانک ووٹنگ مشین، اوورسیز ووٹنگ ءِ بابت ءَ پیسریگیں سرکار ءِ ترمیم ہلاس کنگ بوتگ اَنت۔ دیوان ءَ تران کنان ءَ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ الیکٹرانک ووٹنگ مشین ءِ سرا الیکشن کمیشن ءَ بازیں ایراد چست کتگ اَنت، رولز بلڈوز کنگ ءُ اے بل منظور کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ریڈ زون ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ گوں قانون برجاہ داروکیں ادارہانی کارندہانی تران کتگ ءُ گوشتگ کہ لانگ مارچ ءِ نیام ءَ ڈیوٹی دئیوکیں کارندہاں وتی ذمہ واری ءَ جوانیں وڑے ءَ پیلو کتگ اَنت۔ اگاں ما آئین ءُ قانون ءِ درچ ءَ کار کنیں گڑا ملک دیمروئی کنت۔ دنیا کی تاریخ میں یہ پہلی کیبنٹ ہے جس کے اندر ڈرگ کے اندر سزا یافتہ آدمی کو کیبنٹ کا ممبر بنایا گیا۔ جس کے اندر وزیر اعظم ضمانت پہ ہے، جس کے اندر وزیر اعلیٰ امپورٹڈ ٹو بھی ضمانت پہ ہے۔ یہ وہ ماحول تھا جس کے خلاف قومی غیرت کی تحریک چلائی۔ پاکستان کے نہیں، اس وقت عالم اسلام کا وہ لیڈر ہے، ان کی آرزوؤں اور تمناؤں کا مرکز ہے عمران خان، اس نے چلائی۔ پی ٹی I ءِ وکیل بابر اعوان ءَ گوشتگ کہ مئے جلسہ ڈسپلن ساری ءَ چہ گیشینگ بوتگ اَنت، ہماہاں کہ گوشتگ کہ عمران خان ءِ جلسہ ءَ 200 مردم ہم در نئے، آہاں جلسہ دارگ ءِ ہمک وڑیں کوشست کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ اگاں 6 روچ ءِ تہا اسمبلی تحلیل کنگ ءُ الیکشن ءِ جار جنگ نہ بوت، پدا اسلام آباد ءَ کایاں۔ قوم ءِ قربانی دئیگ ءِ واستہ ہمک وڑیں قربانی دئیگ ءَ تیار ایں۔ مئے آزادی ءِ تحریک ءِ بے سوب کنگ ءِ واستہ ہمک وڑیں کوشست کنگ بوتگ۔ امریکہ ءِ پندل ءِ درچ ءَ امپورٹڈ سرکار ءَ مئے سرا مشگ بوتگ، اے سرکار ہچ وڑ ءَ نہ انت۔ بنجاہ سرکار ءَ سپریم کورٹ ءَ عمران خان ءِ ہلاف ءَ توہین آمید گس کیس ءِ درخواست جم داتگ۔ درخواست ءِ گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ ءُ اٹارنی جنرل آف پاکستان ءَ سپریم کورٹ ءَ عمران خان ءِ ہلاف ءَ درخواست داتگ۔ آمید گس ءِ کیس گوشدارگ ءِ واستہ لارجر بینچ جوڑ کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوشداریت۔ I am F ءَ پاکستان ءَ دگہ 1 ارب ڈالر وام دئیگ ءِ واستہ پیٹرول ءُ لین ءِ نیاد ءَ گیش کنگ ءِ شرط ایر کتگ۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان پیٹرول ءُ لین ءِ سرا سبسڈی ءَ ہلاس بہ کنت۔ بنشون ءِ ردا پاکستان ءِ واکدار ءَ گوں برجاہیں گپ ءُ تران ءَ لین ءُ پیٹرولیم ءِ نہاد ءَ گیش کنگ ءِ سرا اوشتاتگ۔ پاکستان سرکار اے وہد ءَ لین ءُ تیل ءِ نیاد ءَ گیش کت نہ کنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءَ جوانیں پیشرفتے بوتگ۔ I am F ءَ تیل ءُ لین ءِ نیاد ءَ سبسڈی ہلاس کنگ ءِ سرا زور داتگ۔ مالی سال 2022 ءَ بازیں مالی ناراہبندی بوتگ ءُ ناراہبندیانی مستریں سبب پیٹرولیم مصنوعات ءِ نیادانی سرا سبسڈی دئیگ بوتگ۔ گوستگیں سرکار ءَ کولبند ءِ پاسداری نہ کتگ۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فورسز ءِ زوراکی برجاہ ایں۔ فورسز ءِ تیرگواری ءَ سئے کشمیری بیران بوتگ اَنت۔ ضلع کپواڑہ ءَ ہندوستانی فورسز ءَ تیرگواری کتگ ءُ سئے کشمیری ورناہ جتا ءُ کشتگ۔ سئے کشمیری ورناہانی لوگ ءَ پہ پٹ ءُ پول ءِ نیام ءَ کشگ بوتگ اَنت۔ پاکستان ءَ ہندوستان ءِ آمید گس ءِ نیمگ ءَ حریت راہشون یاسین ملک ءِ سزا رد کتگ اَنت۔ دری کارانی کارگس ءِ رد ءَ پاکستان ءَ موجودیں ہندوستانی ناظم الامور ءِ دری کارگس ءَ طلب کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ حریت راہشون یاسین ملک 2017 ءِ اڑوکی مقدمہ ءِ سزا دئیگ بوتگ۔ انڈس ہائی وے ءِ سرا سپینہ موڑ ءِ نزیک ءَ چار گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ دو زالبول ءَ ہوار پنچ مردم بیران ءُ 11 ٹپی۔ سپینہ موڑ ہونی دگے زانگ بیت، مزنیں ٹرالر ءَ مسافر کوچ ءَ گوں ڈک وارتگ۔ چریشی آسر ءَ پنچ مردم ٹپی بوتگ ءُ ویل ءَ پد داں 2 کلاک ءَ دگ بند بوتگ۔